رؤف اعوان، ملک فاروق اعوان، ملک محمد، ملک فیصل اعوان، ملک ناصر سعید اعوان، رئیس آف کفری وادی سون، عبدالخالق، ملک حمید اللہ، ملک ضیاء اللہ، ملک شکیل اعوان، محترم جناب ملک جاوید اقبال کانجو صاحب، بے حد ہی پیارے بھائی ملک رمضان گنجیرا اور میرے نال تشریف گھن کے آئے ہوئے بھائی انعام، وادی سون سکیسر، اچھالی، ضلع خوشاب، ملک نصر اللہ، ملک ثناء اللہ، جناب انہاں دے بے حد مشکور، اس قابل سمجھا۔ تمام شعراء کرام توں اجازت گھندے ہویاں عقیدتاً ہک قطعے نال اپݨی حاضری دا آغاز کہ خدا دا بندہ میں کلمہ گو ہاں، خدا دا بندہ میں کلمہ گو ہاں، میں دل نوں ݙے کے اے آس رکھݨے، نبی جو آکھے علی مولا ہے، نبی دی ڳل دا تاں پاس رکھݨے۔ نبی جو آکھے علی مولا ہے، نبی دی ڳل دا تاں پاس رکھݨے۔ محمدی ہووݨ دا شرف حاصل، نومی حق سچ نوں منݨ آلا۔ حسین وی تاں علی دا ٻچڑا ہے، حسین نوں وی تاں خاص رکھݨے۔ جیڑھے جیڑھے بندے جاڳدے ٻیٹھے، نعرہ پائی تنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ یا علی۔ بڑی نوازش۔ بہت شکریہ جناب، بہت بہت شکریہ۔ بھائی فیصل اعوان صاحب۔ خدا دا بندہ میں کلمہ گو ہاں، میں دل نوں ݙے کے آس رکھݨے۔ نبی جو آکھے علی مولا ہے، نبی دی ڳل دا تاں پاس رکھݨے۔ محمدی ہووݨ دا شرف حاصل، نومی حق سچ نوں منݨ آلا۔ حسین وی تاں علی دا ٻچڑا ہے، حسین نوں وی تاں خاص رکھݨے۔ اس توں بعد ہݨ جناب دوستو، تہاݙیاں تے ساݙیاں اپݨیاں کہ اتھے ہر کوئی ہر کہیں لٹ کے آہدے، شکریہ بھائی اکلیم راز صاحب، کہ اتھے ہر کوئی ہر کہیں لٹ کے آہدے، نہیں اپݨے رت غمخوار ݙسا۔ ہر کوئی بے لڄیاں وانگ ݙسے، نہیں لڄ دا کوئی لڄدار ݙسا۔ اور جیڑھا سنگت اچ نیت دا صاف ہووے، نہیں کوئی مٹھڑا من ٹھار ݙسا۔ بندے ݙرسن نومی شیشیاں توں، جݙاں منہ دی جا کردار ݙسا۔ بھائی نومی واسطے تاڑیاں زوردار۔ بے حد مشکور ملک عصمت درال صاحب۔ جناب دی نذر کہ عصمت صاحب، میݙا جرم ہے محبت ہے، میں تاں زندگی سزا ہویا۔ میݙا جرم ہے محبت ہے، میں تاں زندگی سزا ہویا۔ عرصے توں منیوے دی نومی تانگھ اچ پیا ہویا۔ میں منتاں وی ٻہوں منیاں، میں منتاں وی ٻہوں کیتیاں۔ اوندی کھاݙی تے ہتھ لائے، میں پیراں تائیں ڳیا ہویا۔ اور دوستاں واسطے ہک نظم، اس توں بعد کوئی تہانوں انتخاب سݨیسوں اگر تہاݙا دل ہوسی۔ کہ کیندا چولا بھرے میل اچ تاں پاڑݨ ٹھیک نہیں ہوندا۔ خان بیگ گنجیرا صاحب، کیندا چولا بھرے میل اچ تاں پاڑݨ ٹھیک نہیں ہوندا۔ سڄݨ توں رس کے لوکاں دا ہاں ٹھارݨ ٹھیک نہیں ہوندا۔ اور میݙے گھر کول گزرگا ہس تے ہر ویلے گزردا ہے۔ میݙے گھر کول گزرگا ہس تے ہر ویلے گزردا ہے۔ میݙا ٻیلی نالے دشمن گزارݨ ٹھیک نہیں ہوندا۔ اور اونوں آکھو سیاݨا بݨ، پڑا تاں نہیں نہ سانگے نوں۔ مویا نوں میݙا جانی تاں مارݨ ٹھیک نہیں ہوندا۔ اور نومی میݙا تاں نہیں بݨیا، نویں کوشش کوئی جاری ہس۔ نومی میݙا تاں نہیں بݨیا، نویں کوشش کوئی جاری ہس۔ گزرے وقت دا ویلا وسارݨ ٹھیک نہیں ہوندا۔ اور روسے زینت محبت دی، روسے زندگی دا حصہ ہن۔ ونڄ ٻاہݨا رقیباں وچ تے ساڑݨ ٹھیک نہیں ہوندا۔ اور اس توں بعد انتخاب وچوں نوجوان بھراواں واسطے ہک خوبصورت جئی نظم کہ یاراں دے دشمن کوں یاراں دے منہ تے میݙا جانیا ایویں ٻک نہیں ݙیوݨی۔ امباں دے عادی نوں امباں دی رت تے چٹے چانݨے ہتھیں اکھ نہیں ݙیویندے۔ اور میں تینوں اس ساہ دا ثالث بݨائے۔ ثالث نہیں ساور دی ڳچی گھٹیندا پھردا۔ کہ میں تینوں اس ساہ دا ثالث بݨائے۔ ثالث نہیں ساور دی ڳچی گھٹیندا۔ کہ جیندے ہتھیں ڳل دے ڳلاویں جو ہوویں نی چھکاں ولا کے تے پک نہیں ݙیویندے۔ یاراں دے دشمن کوں یاراں دے منہ تے میݙا جانیا ایویں ٻک نہیں ݙیویندے۔ اور میݙی رت توں پھٹیا اناراں دا ٻوٹا، جے پھل پھل تے آیا تے کیا تھی ڳیا ہے؟ وٹے مارݨ آلاں کوں رڄ رس ݙیندیں، ول ہتھ ٻنھ کے منگتاں کوں سک نہیں ݙیویندے۔ یاراں دے دشمن کوں یاراں دے منہ تے میݙا جانیاں ایویں ٻک نہیں ݙیویندے۔ اور اکھیں دے گھر چوں رتا سوٹ پا کے رخساراں دی مݨ توں ہنج لاہندی پئی ہے۔ خصوصی توجہ۔ اکھیں دے گھر چوں رتا سوٹ پا کے رخساراں دی مݨ توں ہنج لاہندی پئی ہے۔ میں اس ہنج نوں آکھے جو ساوݨ دی رت اچ واہندے چناں اچ دھرک نہیں ݙیویندے۔ یاراں دے دشمن کوں یاراں دے منہ تے میݙا جانیا ایویں ٻک نہیں ݙیویندے۔ اور سچی ڳالھ ہے، پھسیاں دا پھڑکݨ نہیں ہوندا۔ سچی ڳالھ ہے، پھسیاں دا پھڑکݨ نہیں ہوندا۔ شکاری بھلا تیں نصیحت کرینداں، بہاراں دی رت اچ عذاباں دی جیل اچ شہبازاں دے کھم پٹ کے ݙک نہیں ݙیویندے۔ یاراں دے دشمن کوں یاراں دے منہ تے میݙا جانیا ایویں ٻک نہیں ݙیویندے۔ ملک رمضان گنجیرا صاحب آف ناگڑی، جناب واسطے ہک سپیشلی ݙوہڑا کہ سانوں سنگت دی نتھ چا شتر بݨایا ہے، نہیں تاں تہاݙے ہتھ کوئی چار تاں نہیں۔ سانوں سنگت دی نتھ چا شتر بݨائے، نہیں تاں تہاݙے ہتھ کوئی چار تاں نہیں۔ بس فرق ہے بخت تے غربت دا، تہاݙی نسل دا ناں تلوار تاں نہیں۔ او ساݙے خون دا پلا ہویا مشکی سپ، او جݙے ونڄݨے ہی ونڄ، ݙنگ مار تاں نہیں۔ ہتھ اڑ جو ڳئے ہن، پک لڳ ویسن، شہباز کوئی انج بیمار تاں نہیں۔ جیڑھے بندے جاڳدے ٻیٹھے، بھائی نامی واسطے زوردار تاڑیاں جی۔ بہت شکریہ۔ بھیجیں گے۔ پٹی ٻدھ ونڄ تیریاں اودھراں دی، بھائیوال کھلوندی رت نہیں۔ مہربانی۔ پٹی ٻدھ ونڄ تیریاں اودھراں دی، بھائی فیصل شہزاد اعوان صاحب، پٹی ٻدھ ونڄ تیریاں اودھراں دی، بھائیوال کھلوندی رت نہیں۔ پکی ذہن دی چوک تے دشمناں دی، ہتھاں نال ٻدھیندی مت نہیں۔ اور آہدے ہن دانا ݙو ٻیڑیاں تے، چیتے آلے رکھدے لت نہیں۔ ہئی سنگت شہباز دی اصلی سونا، پھٹ پئی تاں لبھسی وت نہیں۔ اور اس توں بعد کہ شالا ݙکھ سکھ وچ اوہے نال کھلونے، جیندی خاطر جھڳیاں پٹ ڳئے ہو۔ جیڑھا ات اسمانی اپڑیا ہا، اسے پیار دی تند کٹ ڳئے ہو۔ اور ساری زندگی کاݨ جنجال دے ڳاݨے، مہربانی۔ ساری زندگی کاݨ جنجال دے ڳاݨے، او ساݙی ڳل اچ پا کے ہٹ ڳئے ہو۔ میں تاں سچل مذاق توں رسیا ہم، تساں پکی پکی دڑ وٹ ڳئے ہو۔ بھائی نامی واسطے تاڑیاں جی زوردار۔ ہک نظم کہ نکھیڑا یار دا میݙی طبیعت راس نہیں کیتا۔ نکھیڑا یار دا میݙی طبیعت راس نہیں کیتا، کیا آکھاں دوا دارو طبیبیں خاص نہیں کیتا۔ اور ساکوں علم آ، بھائی اکلیم، کہ ساکوں علم آ ساݙی دھرتی کوں رازن پئے لٹیندے ہن۔ اساں بس نندر کیتی ہے، اساں احساس نہیں کیتا۔ انعام صاحب، توجہ، کہ اس آکھے جان چاہیدی ہے، میں آکھے جان بسم اللہ۔ اس آکھے جان چاہیدی ہے، میں آکھے جان بسم اللہ۔ اوکوں ہجھ ہا، ساکوں پھر ہا، اساں بے آس نہیں کیتا۔ اور معمولی معاملے دے وچ کنارہ کر کھڑے میں توں۔ معمولی معاملے دے وچ کنارہ کر کھڑے میں توں، شکر ہے تیݙی تݙ تے میں وݙا کوئی ٹاس نہیں کیتا۔ اس توں بعد ہک نظم ہور کہ کہیں سچے عاشق دا دشمن ہے جیڑھا، اساݙا ایمان ہے یزید اس نوں آکھ۔ کہیں سچے عاشق دا دشمن ہے جیڑھا، اساݙا ایمان ہے یزید اس نوں آہدن۔ جیڑھا مر ونڄے عشق دے کربلا اچ، وفا دے مذہب وچ شہید اس نوں آہدن۔ اور جیڑھا لڄ دی خاطر عمر ڳال چھوڑے، سماج اس نوں الٹا دیوانہ سݙیندا ہے۔ جیڑھا چمے یاراں دے کتیاں دی ٻوتھی، اس عاشق نوں کافر زمانہ سݙیندا ہے۔ ملݨ نی ݙیندا کدی دو دلاں نوں، حقیقت نوں فرضی فسانہ سݙیندا ہے۔ جیڑھا میت من میت دے گیت ڳاوے، او گیتاں کوں جھوٹا ترانہ سݙیندا ہے۔ اور جیڑھا لکھے سڄݨاں دی شان اچ قصیدے، راہ سائیں تے بابا فرید اس نوں آہدن۔ جیڑھا مر ونڄے عشق دے کربلا اچ، وفا دے مذہب اچ شہید اس نوں آہدن۔ اور میں پڑھیا ہے محبت دی تاریخ وچ، محبت دے روڳی سدا رلدے رہندن۔ بنام محبت اذیت دے شہر اچ میں ݙٹھا ہے بے آسرا رلدے رہندن۔ اتھے رانجھے، فرہاد، مہیوال، مجنوں، بزرگاں دی گھن کے دعا رلدے رہندن۔ اتھے شیر افگن اکلا نی رلدا۔ جہانگیر جیہے شہنشاہ رلدے رہندے ہن۔ جیڑھی ناامیدی دے خنجر تلے وی ہے رہ ویندی زندہ امید، اس نوں آہدے ہن۔ جیڑھا مر ونڄے عشق دے کربلا اچ، وفا دے مذہب وچ شہید، اس نوں آہدے ہن۔ اور سنگت دی بقا لئی بغاوت چا کیتی، میں کیندی رضا لئی وطن چھوڑ ݙتا۔ بھائی شعیب چندر صاحب، سنگت دی بقا لئی بغاوت چا کیتی، میں کیندی رضا لئی وطن چھوڑ ݙتا۔ خزاواں طبیعت نوں انج راس آئیاں، بہاراں دی رت آئی چمن چھوڑ ݙتا۔ جے سکھ بخت چھڈ ویندے مینوں موت کائی نہ آئی۔ شریکاں دے آکھے سڄݨ چھوڑ ݙتا، او ہݨ چڑھ کھلوندے رقیباں دے پاسوں، میں تاں اے تکڑا عیداں دا چن چھوڑ ݙتا۔ اور جیڑھا وقت سنگتاں دے رلے گزردے، اساݙا ایمان اے جو عید اس نوں آہدے ہن۔ جیڑھا مر ونڄے عشق دے کربلا اچ، وفا دے مذہب وچ شہید، اس نوں آہدے ہن۔ ستے تاں نہ ہووے۔ مہربانی۔ بہت ہی پیارے بھائی ملک رؤف اعوان، جناب دے بہت ہی پیارے دوست ملک ناصر سعید اعوان، رئیس آف کفری وادی سون، ضلع خوشاب، کسی مجبوری دی وجہ توں جی اڄ حاضری نہیں ݙے سکے۔ جناب انہاں دی طرفوں انہاں واسطے ہک ݙوہڑا کہ میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردے۔ میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردے۔ میرے پیار دی مکل اچ مخلص بݨ کے پل پل میخانہ ٹردے۔ اور توں ٹر نہ ٹر پرواہ کوئی نہیں، اپݨا بیگانہ ٹردے۔ میں نبض ہاں درد زمانے دی، میرے نال زمانہ ٹردے۔ جناب دی فرمائش تے دوبارہ بھائی ملک ناصر سعید اعوان واسطے کہ میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردے۔ میرے پیار دی مکل اچ مخلص بݨ کے پل پل میخانہ ٹردے۔ اور توں ٹر نہ ٹر پرواہ کوئی نہیں، اپݨا بیگانہ ٹردے۔ میں نبض ہاں درد زمانے دی، میرے نال زمانہ ٹردے۔ ہک تاڑی مارو، اس توں بعد آخری دو ݙوہڑے، اجازت۔ بھائی ملک حمزہ جناب دی فرمائش تے سپیشلی ݙوہڑا کہ تیں تے بخت جو ہوئے، تیں تے بخت جو ہوئے توں رکھ سڳدا ہیں کدی کوئی ڈھولا، کدی کوئی ڈھولا۔ میں تے ڈھاندا ہے آݨ مصیبتاں دا کدی کوئی شعلہ، کدی کوئی شعلہ۔ اور تیری کرݨ فراز زیارت آندا ہے کدی کوئی ٹولا، کدی کوئی ٹولا۔ میرے نال حالات بھی مخلص نہیں، کدی کوئی رولا، کدی کوئی رولا۔ آخری دو ݙوہڑے۔ محترم جناب، بھائی بہت مشکور بھائی مصطفیٰ اعوان۔ بھائی شیر محمد، بھائی ندیم، جناب ہوݨاں واسطے ہک ݙوہڑا کہ تسی سڄݨ تاں ہو میرا کل سرمایہ، میری کیڑھی ہور کمائی ہے۔ کرو ثابت تہاݙی سنگت توں وکھری جیڑھی میں جاگیر بݨائی ہے۔ اور اللہ ڄاݨدے تہاݙی نوکری وچ ساری زندگی درد نبھائی ہے۔ ایݙے مخلص نال ہمیش بے تکیاں کوݨ آہدا ہے چنڳیائی ہے۔ او جݙاں ماضی دے شیشے چوں چمکدا عکس یاد آندا ہے۔ بھائی نوید ہوݨاں واسطے۔ جݙاں ماضی دے شیشے چوں چمکدا عکس یاد آندا ہے، بڑا معصوم تے بھولا مینوں ہک شخص یاد آندا ہے۔ جݙاں کہیں ٻال دے ہتھ اچ کوئی تتلی مچلدی ہے، مینوں ٻانہواں دے حلقے وچ کسے دا رقص یاد آندا ہے۔ اللہ ڄاݨے منزل کتھے ملسی، کیتی میں بے سمت سفر وینداں۔ کہیں بے پرواہ نال واہ پئے ڳئی، اکھ لڳدی ہم تاں ݙر وینداں۔ او جھٹ ہس ٻہناں، جھٹ رو ٻہناں، جھٹ جی پوناں، جھٹ مر وینداں۔ دل قسمیں صابر ٻݙ ویندے، جݙاں آہدا اے میں گھر وینداں۔ جناب محترم بھائی ملک رؤف اعوان صاحب، جناب دی فرمائش کہ اونوں آکھیں ڈھیر نہ رنیا کر، ݙکھ رنیا ویندے مک نہیں۔ اونوں آکھے ڈھیر نہ رنیا کر، ݙکھ رنیا ویندے مک نئیں۔ ساری زندگی ہکو جئے خوشیاں دے، میرا سڄݨ بھریندے ٻک نئیں۔ اور اݙے نئیں نبھدی تاں واپس آ ونڄ، انجے ہجر دی شاخ تے سک نئیں۔ تیݙا سڳواں سڄݨ حیات جو ہے، اور آ ونڄ شرم توں لک نئیں۔ بہت ہی پیارے بھائی نجیب اللہ خان جناب دی طرفوں بھائی احتشام خان دی نذر ہک ݙوہڑا کہ ٻیلی جیہو جیہاں ہووے، ٻیلی ہوندے کمزور یا ماڑا کیہاں۔ متھے وٹ کے گھتݨاں کس جھل کے، کوئی لفظ کراڑا کیہاں۔ اور ڈھڈوں رس کے، ڈھڈوں رس کے لڑن دے منڈھ کے ٻدھݨے، وکھریم دا پاڑا کیہاں۔ جݙاں سب کجھ آپ لٹا چھڈݨا، وت درد اجاڑا کیہاں۔ مہربانی۔ اس توں بعد کہ لبھا کجھ نی ہے شیش محلاں چوں، پکھیاں چوں لوڑ مٹا کھڑ۔ لبھا کجھ نی ہے شیش محلاں چوں، پکھیاں چوں لوڑ مٹا کھڑ۔ اتھوں لبھ نی ہے ڈھئی جتھے ماݨ آ نی، اتھوں بھر کے جھولیاں چا کھڑ۔ اور بکھے بندے دا دل دریا ہوندا ہے، لکھ وار بے شک ازما کھڑ۔ چلو نیک نہ سہی مٹھا منہ ݙے کے، آ داں شہباز نوں لا کھڑ۔ اور بھائی شعیب چدڑ جناب دے بے حد مشکور، جناب ہوݨاں واسطے کہ انہاں بندیاں نال رسیمے کیڑھے، جنہاں بعد نہ وقت دی کیوے، جنہاں بعد اچ منٹ گزار نہ سڳیے، نہ لڑن دا لوڈ کریوے۔ اور جیݙے کھنڈیاں نال کوہیندے وتن، کسے قیمت نہ ہسڑیوے، منڈھوں درد انہاں دی مرضی تے ساری عمر گزار چھڑیوے۔ خوش آمد رہی بھائی نامی واسطے تاڑیاں جی زوردار۔ بھائی جاوید اقبال کانجو صاحب جناب ہوݨاں واسطے کہ جݙاں پک ہائے کٹھیاں رت نسوں آندی، مڑ کھنڈیاں نال نہ کوہ آ۔ ہائے پھردے اوکھیاں بݨیاں تے میرے مونڈھیاں نال کھلو آ۔ اور اڳاں رل کے وسݨ دا منہ بݨ ویندا، جے پچھلے دھووݨے دھو آ۔ ݙنگ درد مکاݨیاں وانگ نہ نبھدے، تساں سڄݨ جو مخلص ہو آ۔ آخر جی اختتاماً ہک قطعہ۔ بہت ہی پیارے بھائی، اڄ دی تقریب دے دولہا بھائی نوید جناب دی طرفوں بھائی توقیر ہوݨاں واسطے کہ ہݨ من مرضی دا دیس وسا، میں ہتھ تیں ڈھول توں چا چھڈے، جیڑھا تیرے کاݨ دھڑکدا ہا، اس دل نوں آرے لا چھڈے۔ اور ہک آخری فرض محبتاں دا، او وی کر میں تیب ادا چھڈے، جو تیرے غم دے نال خدا دی سونہہ میں ہنجواں نوں پرنا چھڈے۔ اور اتھائیں ناصر علی طیب صاحب دے ہک ݙو ݙوہڑے ذہن تے آ ڳئے، تہانوں سݨیندے ونڄاں۔ اتھے ٻیٹھے ہاں، شکریہ۔ اتھے ٻیٹھے ہاں، پھٹ جے ݙکھ دے نی، تاں اݙوں ونڄ افرادوں آسیا۔ جتھے رہ کے تیرا ہاں ٹھردا ہے، اسے پاسے او سرخرو تھی آ۔ اور متاں بھن کے تیب رکھیمیاں دا، ونڄ تھندیاں نال ڳنڈھی آ، اݙے مکھݨ جو سکدا ای پھوڑیاں تے، ونڄ ڈھول پنگار کے پی آ۔ جناب محترم بھائی شعیب پہلوان خیل جناب دی نذر کہ کریں حکم تے اے سر انج ہل پووے، سولی نال ڳنڈھا نہ چھوڑاں۔ تیرے پیر نپیندیاں ہتھ کمب پوون، ڳٹی کول وڈھا نہ چھوڑاں۔ اور جتیاں دی دھوڑ نہ پپلیاں پونجھے، اکھیں سڄݨ کڈھا نہ چھوڑاں۔ او گلہ کرے شہباز تاں ڄبھ نوں کپ کے، گنگی عمر ہنڈھا نہ چھوڑاں۔ اور میں توں اپݨے سانگ دے پیر چما، پر غیر دی منت کرا نہیں۔ تیں توں وکھریاں میری نہیں نبھدی، دھڑ کر کے کھیݙ ہرا نہیں۔ اور بندہ پاݨی اچ تردا سوہݨا لڳدے، چٹے رڑے تے ڈھول ترا نہیں۔ جیندے اڳوں پئیاں روٹیاں کاں کھا ویندے، انہاں کول شہباز مرا نہیں۔ اور اور لکا کے ݙکھڑے، بھلا کے غمیاں، کھلیسوں دنیا تے کھلدے رہسوں۔ آئے دریا اڄ وچ سنگت دے، نہ کہیں توں ݙرسوں تے کھلدے رہسوں۔ اٹل حقیقت تے موت نوں وی، نہ اس توں بھڄݨا ہے کہیں دے وس اچ، جو کھیݙ ساہواں دی باقی رہی تاں آندے رہسوں تے ملدے رہسوں۔ خوشامد نہیں کرݨی بھائی نومی واسطے، تاڑیاں جی زوردار۔ ممنون جناب ملک فیصل شہزاد صاحب، اڄ دے بانی مشاعرہ، جناب دے حکم دے مطابق ݙوہڑا۔ عرض کیتی، جݙاں لڳدے بزدل کمینے ہو جاوݨ تاں مگروں مریوݨ دی کائی لوڑ نہیں۔ انجے اپݨی غیرت دا ڳاٹا لہا کے بے مقصد کوہیوݨ دی کائی لوڑ نہیں۔ اے میݙا ایمان ہے جو کسے سد وپار ہے جیڑھا قدموں تھڑکے ہل۔ ممنون۔